гузоришҳои таҳлилӣ, гуногунии афкор, қаҳрамонҳо ва шаҳрикоршиносон. Иттилои воқеӣ ва муҳтамад дар барномаи дар маркази таваҷҷӯҳ. Салом алайкум, Фарзонаи Абдулқайс ҳастам бо шумо. Барномаи мазкур бо дастгирии институти никоси ҷанг ва сулҳи Бритониё омода шудааст. Давоми чанд дақиқае, ки дар ихтиёр дорем, дар бораи муҳимтарин масъалаи рӯз суҳбат хоҳем кард. Тоҷикистон аз Бонки рушди Евроосиё 40 миллион доллари амрикоӣ мегирад. Маблағи мазкур ба шакли қарзи имтиёзнок ба душанбе дода мешавад. Ин хабар баҳсҳо атрофи вориди эҳтимолии Тоҷикистон ба иттиҳоди иқтисодии Евроосиёро гармтар кард. Галим Фасхудинов атрофи ин мавзӯъ бо коршиносон суҳбат кард, ки якҷоя мешунавем. تاجیکستان به اتحاد اقتصادی اوراسیا تنها توجه ظاهر کرده ولی خواهشی به هیئت اتحاد پیوستنش را هنوز اظهار نداشته است. اما جامعه کارشناسان حدس میزنند که دوشنبه باید دیر یا زود انتخابش را مشخص کند و به این عمل جانب تاجیکستان را میتوانند شریکانش از قبیل بازیگران اساسی اتحاد اقتصادی اوراسیا یعنی قزاقستان و روسیه وادار کنند. چون این اندیشه دارد معاون رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان شاکرجان حکیموف. Стратегия чунин аст ки Русия кӯшиш мекунад то ба ҳар роҳ идеяи воридшавии Тоҷикистон ба иттиҳоди Евроосиёро пеш барад. Дар хусуси пайвастшавӣ ба иттиҳоди Евроосиё дар дохили Тоҷикистон фикру андешаҳо дугунаанд. Яке аз мунтақидони ин раванди ҳамгироишавӣ коршиноси бахши иқтисод Константин Бандаренко мебошад. Ба иддаои ин иқтисодшинос, кишвар бояд тамоми хатарҳо аз иштирокаш дар иттиҳодияи навро қаблан биомӯзад. Например, импорта из России имеет однобокий характер. Сохтори воридот аз Русия хусусияти якҷониба дорад. Ин асосан сузишвории маҳсулоти нафтӣ, чубу тахта ва металҳо мебошанд. 3-4 маҳсулоти асосӣ мебошанд ки қисми асосиро миёни онҳо сузишвории ташкил медиҳад. Акнун ба хитои назар андозем. Ин мошинҳо, таҷҳизоти техникӣ, молҳои рӯзгор, либос, попушӣ. Ҳамчунин аз хитои технологияҳои зиёд ворид мешаванд. Миёни моли аз хитои ворид یگون محصولات اولویت داشتن وجود ندارد. میونی مولی از خطای وارد شونده یگون محصولات اولویت داشته وجود ندارد. یعنی مناسبات تجارتی با خطای یک رنگ نیست. اگر وارد شوی تاجیکستان به هیئت اتحاد اقتصادی اوراسیا مانعی مناسبات تجارتی ما با خطای نشود خوب است. در عکس حال تاجیکستان عذاب میکشد زیرا کشور امروز به این مناسبات نیاز دارد. با اندیشه بندرینکو اتحاد اقتصادی اوراسیا سست پیش میرود. در давлатҳои узви иттиҳодия институтҳои тиҷоративу бозори суст ба роҳ монда шуданд. Дар ин гуна вазъ, мегӯяд коршинос, Тоҷикистон барои гузарондани ислоҳот дар кишвари худ мушкилӣ мекашад. Сотрудничество с этими странами, оно естественное, оно интересное. Есть проблема институтов в этих странах. Ҳамкории мо бо ин давлатҳо албатта ки хеле ҷолиб аст, аммо дар ин кишварҳо аз ҷумла Русия ва Қазоқистон мушкили кори институтҳои савдо ҷо дорад. Хуб мешуд агар ин дигар иттиҳодия мешуд, на ба он қоидаҳое ки онҷо ҷорӣ аст. Дар иттиҳодияи кунунӣ манфиати як давлат пеш гузошта мешавад ва на бо он институтҳои пассифате ки дар ин кишварҳо фаъолият доранд. Вақте чунин давлатҳо муттаҳид мешаванд, ҳавасмандӣ барои тағйирот кам мегардад. Дар ин гуна ҳолат Тоҷикистон такони берунаро эҳсос намекунад ки ин хатарҳо низ ба дунбол дорад. Дар баробари интиқодгарони ин раванди ҳамгироӣ бо иттиҳоди иқтисодии Евросиё дар Тоҷикистон тарафдоронаш низ кам нестанд. Баръакс تعداد افرادی که میخواهند تاجیکستان را در هیئت اتحاد اقتصادی اوراسیا ببینند زیادند. بر اساس نتیجه پرسش هایی که در داخل تاجیکستان در این مورد انجام شدند 70% اهالی طرفدار پیوستشوی به اتحاد اقتصادی اوراسیا برآمد کردند. دایرکتور مرکز تحقیقات گیوپولیتیکی در دوشنبه گوزل مایدینوا چنین اظهار نظر کرد. مو تجربه همزیستی در دایره یک دولت اتحاد شوروی را داریم. اکثری اهالی هنوز در دوران شوروی با کمال رسیدند. فکرانیشان شوروی است. ایلوواتن شاخه مناسبات فرهنگی و اقتصادی ما امتیازناکند. آنها در فضای پسو شوروی قرار دارند. من فکر میکنم که این انتخاب تمدنی است. اقتصادچیان به منفیت این روند همگیرایی شوی دلیل های خود را دارند. به اندیشه کارشناسان بخش اقتصاد، تاجیکستان با وارد شدن به هیئت اتحادیه امکان عملی نمودن برنامه های واردات و صادرات را پیدا میکند. کارشناس بخش اقتصاد حاجی محمد عمروف با
اشاره به امکانات انرژی و کشاورزی تاجیکستان میگوید که کشور بخش های رقابت پذیر دارد. بخش کشاورزی ما از همه رقابت پذیر است. این نه تنها از حساب زمین و ذخیره های آب است، بلکه حرارت هوا و زمستان سبک نیز هست. دوم اینکه به ما صنعت کارکردی خیلی قوی که آن در روسیه و دیگر دولت ها منفعت دارند لازم است. آنها باید مبلغ گذاری کنند، زیرا در این مورد به آنها محصولات کشاورزی ارزان و سرغذا وارد می شود. طبق پیشگویی کارشناسان، منفیت بیشتری را تاجیکستان از وارد شوی به بازار یگانه مهنت با روسیه خواهد برداشت. اگر وابستگی اقتصاد تاجیکستان را از مبلغ های مهاجران مهنتی به اینابت گیریم، این روند خیلی حساس و مهم است. دوام 5 سال آخر مهاجران کاری تنها از فدرالیت روسیه به وطن 12 میلیارد دلار آمریکایی پول فرستاد. اگر دوشنبه در این اتحادیه شرکت می‌ورزید، این مبلغ می‌توانست بیشتر می‌بود. اندیشه دارد سیاست‌شناس اندریه زخفاتوف. طبق آماری رسمی، همه ساله از تاجیکستان به روسیه 700 هزار تاجیک سفر می‌کنند. هر یک مهاجر کاری برای به رسمیت درآوردن حجت‌هایش در روسیه مبلغ صرف می‌کند. از جمله پتنت می‌خرد، امتحان می‌سپارد، شهادت‌نامه سقوطه می‌خرد که وابسته به تا 1000 دلار صرف میکند. و انا اگر این 1000 دلار به 700 هزار ضرب زنه، ما رقمی را نزدیک به 1 میلیارد به دست می آوریم. اگر تاجیکستان به هیئت اتحاد اقتصاد اوراسیا شامل شود، این مبلغ نوابسته که این مبلغ شخصی هر شهروند تاجیک است، به دولت به تاجیکستان برمیگردد. سال اول نیست که بحث ها اطراف منفیت و خطرهای این روند همگرایی تاجیکستان با اتحاد اوراسیا ادامه دارند. با این وجود دولت تا هنوز به فایده از وارد شوی به اتحادیه بهان نداده است. ناظران مطمئنند که همین گونه گزارش میتوانست بحث ها اطراف این موضوع را کمتر کند. زرینه ددبایوا نماینده اینستیتوت اقتصادی اکادمی علم های روسیه نیز بر این نظر است. تاجیکستان باید موضوع را آموزد و تحلیل کند. هیچ کس هنوز به پورگی تحلیل نکرده است. کسی کار علمی و یا گزارش نشر نکرده است. تحلیل جنبه های مثبت و منفی پیوست شوی تاجیکستان به اتحادیه گذرانیده نشده است. از این رو چیزی گفتن نمیتوانم. باید قید نمود که دولت های عضو اتحاد اقتصادی اوراسیا برای قبول تاجیکستان اظهار آمادگی کردند. تاجیکستان برای دولت های عضو، علل خصوص برای روسیه، مهمترین شریک در بخش امنیت منطقه به حساب می رود. از این رو خواهش تاجیکستان برای وارد شدن به هیئت اتحاد اقتصادی اوراسیا به گرمی پذیرفته خواهد شد. و اما آیا تاجیکستان این چنین خواهش خود را بیان می کند و یا نه، هنوز بها دادن مشکل است. گزارش را گلیم فسخودینوف از دوشنبه آماده کرد. سامیانی گرامی، اگر مربوط به برنامه سوال یا شرح داشته باشید و یا میخواید از مشکل خود حرف زنید، میتوانید با ما با رقم 44-640-11 زنگ زنید. برنامه مذکور با دستگیری سوتی نیکوسی جنگ و صلح بریتانیا آماده شده بود. باش ما بودم من فرزانه عبدالقیس. گزارش و دیگر مواد خواندنی ما رو شما میتونید چون همیشگی در صفحه اینترنتی iwpr.net و kabar.asia و اینچنین صفحه ما در فیسبوک iwpr تاجیکستان دسترس نمایید. خیر، و میخوایم در همین وقت روی همین موج و باز هم باش ما درباره مهمترین مسئله رو صحبت خواهیم کرد.